بھائی جان، ہک بھرا دا جیڑھا ہے نا، پیکج مک ڳئے۔ ہݨ میکوں کال ماری ہے۔ میں گھروں نکھتا ویندا، ویندا پیا، ونڄ کے اوکوں ہاٹ سپاٹ ݙیندا۔ امید کرنا سارے دوست ٹھیک، خیریت عافیت نال ہوسو۔ اساں وی ٹھیک ہیں، ݙیہدے پو سردی دا موسم ہے، نزلہ تھیا پئے زور دا۔ احتیاط کرو کجھ سردی کرے۔ نزلہ جیلے تھیندے نا، امان، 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 بس پچھے۔ ویسے تاں آہدن سخت نزلہ ترے ݙینہہ تھی ویندے، میکوں اڄ کوئی تریجھا ݙینہہ ہے مزہ۔ متاں اللہ کرے ہݨ جی چھوڑ وی ݙے۔ تے ہݨ میں ویندے پئے، ݙیہدے پو جے سیر سپاٹا کریندے ودے ہیں، ٹر پھر تھیندے ودے، کوئی خاص کم کائے نہیں۔ ادھے ہک کوں میں تاں میں ݙسے، میں آکھیا کوں ونڄ کے ہاٹ سپاٹ دی سہولت ݙیندوں۔ اتھاں چھوٹا موٹا جیڑھا ہے نا، سیر و تفریح کر گھنسوں۔ اے بھائی جان، جیویں کہ تساں ݙیہدے پئو نا، بور چلدا پئے، پاݨی ٻہوں سلو ہے، کیونکہ ہݨ سردی دا موسم ہے، لہندے لہندے جھوڑا آ ویندے۔ تے پچھے ات واسطے جیڑھا ہے نا، چھاں ہے، ٻہوں یعنی گھٹ پاݨی آندا پئے، ݙیہدے پئو، اتھاں ذرا پاݨی شاݨی پیندے آئے۔ بھائی جان، اساں گھدی آئس کریم۔ آپ نہیں سکی دی۔ اے ہک سکا کھڑے جیڑھا نا، اوں کھوائی ہے۔ او آہدے میری، نہ، نہ، او آہدے اے آسوں نہ، میری تصویر نہ آوے۔ میں ہݨ ایکوں کھاندے پئے ہیں۔ تے ایکوں کیویں کھاؤں؟ ہݨ جیڑھا ہے نا، ایکوں پئے کھاندے۔ وہی ڳالھ اساں سڑ سڑ کوں لائک ماشاءاللہ، زبردست ہے، خدا یقین کر۔ سڑ سڑ لائک ݙیوے نا اسی۔ ہاں، یہ تھا تھا لائک سے کون ݙیوا۔ ہیں؟ بس کر، بس کر، اوکے ہوں۔ زبردست یار، تساں کھاؤ، چس چاؤ۔ اے بھائی جان، ݙیہدے پئے ٻال کھاندے ودن چھوٹیاں کلفیاں۔ انہاں آکھیا ساݙی ویڈیو بݨاؤ۔ اے جیڑھے وݙے مارکا نا، اے آہدن بس اساݙے نال جلدا پئے نا، کیمرہ بند کر، ویڈیو نہ بݨا۔ لیکن چھوٹے چھوٹے ٻال ہن، ماشاءاللہ، اے ساکوں سپورٹ کرن۔ اے آہدن بھائی جان ساݙی تصویر بݨا، میں آکھیا یار تصویر کیا، تیݙی ویڈیو بݨانا۔ اے ݙیہدے پئے ایݙو کھڑی ہے ریڑھی، اتھاں او گھدے نے، تے اوندے بعد ہݨ آکھن ساݙی تصویر بݨا، اے انہاں دی ویڈیو بݨائی سے۔ ہݨ انہاں ݙو ٻکریاں کوں ویندا پیا مال نال رلاوݨ، ٹھیک ہے، پر او مال ودے ویساں، اتھاں مال نال ویندا لیساں، مال نال رلا کے چھوہریں دے ذمہ ہوندن، ایویں آکھو کرایہ تے ݙتی پئوں۔ مطلب انہیں کوں پیسے ݙینے ہیں چراوݨ دے۔ اے ٻکریاں ݙیکھ کے ولا میں فارغ تھی ویساں، ولا دیگر دی اذان تھی ڳئی، نماز پڑھسوں انشاءاللہ۔ نماز پڑھ کے ولا ٻکریاں واسطے گھاہ شاہ ڳولݨا پوندے، او ڳولیسوں۔ بس ایہا مصروفیات ہے ساݙی، کوئی خاص کم کائے نہیں، لیکن ہݨ کوئی گزران انشاءاللہ شروع کرݨ ہوں۔